السلام علیکم وگولے چاروکاں، شما چون ئے؟ وش و برابر ئے؟ ما امید کناں شما وش جوڑ برابر ئے۔ اور مرچی ما اتکگیں گوادر اسٹیڈیم ءَ، سینیٹر محمد اسحاق بلوچ و کرکٹ اسٹیڈیم گوادر۔ اور ما شمارا اے گراؤنڈ ءِ بارہ ءَ سیناں شمارا پیش دیاں۔ اور وگولے چاروکاں کہ من گوادر اسٹیڈیم ءِ توکا اتکگاں اور شما گندگا گوادر اسٹیڈیم ءِ توکے شما گندگا و بیک گراؤنڈ بھی و شما و گندگا گوادر اسٹیڈیم ءِ سین ءَ اور پشتا گندگا و ڈریسنگ روم ءِ، یک ٹیمے و تربت ءِ گے، یکے اورماڑہ ءِ گے۔ گوادر اسٹیڈیم ءِ دوران سین شمارا پیش داشتگ اور انگتا شمارا من دگہ سینا پیش دی اور مئے تربت ءِ ٹیم بھی انگتا لیبا ایں، مئے ٹیم بالنگ ءَ انگتا، مئے ٹیم و تربت ءِ اور دیم ءِ ٹیم اورماڑہ ایں۔ چاروکاں کہ ما شمارا اے گراؤنڈ ءِ بارو چاں، اے گراؤنڈ گوادر اسٹیڈیم ءِ شتریں، من کلا وشتریں گراؤنڈ ہمیش ایں۔ مئے مکران ءِ توک ءَ وشتریں گراؤنڈ ہمیشیں، دگہ صافیں گراسی شما جندا بھی گندگا ہے۔ اور وشتریں مطلب لیب و گراؤنڈ ءِ صفائی و نظام و کمیٹی سسٹم و گندگا صاف بچار۔ ایک بچار مئے تربت ءِ و گراؤنڈ ءَ ایک امن و سک صافیں سسٹم ہے۔ اور منا اے گراؤنڈ بھئی سک باز دوست بوتا، اور شمارا اگاں اے گراؤنڈ چون دوست بوتا اور وتی کمنٹس ءَ بدیے اور ملنے و دگہ ویڈیو ءَ اور سلامت بات سنگتاں۔ سلامت بات۔